بي نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي. خبر شامل ڪيون پيا ڇٽو کان پاڪستان پيپلز پارٽي تعلقه ميرپور ساڪرو جو جنرل سيڪريٽري جان محمد ٿهيم جي اڳواڻي ۾ يو سي ايڊمنسٽريٽر خلاف press club Mirpur Sakro ۾ press conference ڪئي جنهن ۾ جان محمد ٿهيم، نور محمد گبول، ضياء محمد هولاڻي، هادي بخش گبول، ممتاز ملاح، دوست محمد گبول ۽ ٻين ورڪرن جي پريس ڪانفرنس. اڳواڻن جو چوڻ هو ته U C secretary ۽ U C administrator اڃا تائين ڪو به ترقياتي ڪم ناهي ڪرايو، سمورن يو سين جي بجيٽ ڪٿي پئي خرچ ٿئي، Jan Muhammad Thaheem Mirpur Sakro U C office ۾ رهائشي سرٽيفڪيٽ ۽ ڊيٿ سرٽيفڪيٽ جا 500 رپيا کان مٿي فيس وصول ڪري رهيا آهي، يو سين ۾ ڪو به اهڙو ترقياتي ڪم نه ٿي سگهيو آهي، اسان مجبور ٿي ڪري ميڊيا جو رستو اختيار ڪيو آهي، هنن جو وڌيڪ چوڻ هو ته جيڪڏهن ايڊمنسٽريٽر تعلقي ۾ ڪم ڪونه ڪرايا. ته اسان مجبور ٿي روڊن تي اچڻ جو حق رکون ٿا. رپورٽ ڪرڻ لاء محمد اشرف خاصخيلي بيروچي بي نيوز ٺٽو.